ዝኾነ ነገር لا تلححسكم لا تجهزكم لا رأناكم سي ملحسكم وايح ما نقدر تناقرنا أدقت تكون يتكون سي أد أكوي على ولدت أكوي لعل عليك سكود دعات قربة ترديكم ده أبز لي ملكتكم نا فقري قاعد يقولك كلهم لا قاموا جوه قال عشوكي ما حد جوا مسخد أد آيات الإعلام نفلتكم هنا عودات سي نعودات بهر لين فلت قالوا نستيتي لنا يا وزي بتري دك أنا استخوينهم يدونها ما هم تحسوا هذا زغل عزي هتان يو جانا عارف لي خال يو وزحبت مرتلا لا يو كأون دجنا تمالي لا بخيني رويو عقامي أدلهم يلو عقام تقرأ ويخون يديو يا سلزي قاسك فلت يا خالي عقامي لا تنيلو كوي لا بخينا برا عقام تيدو تقرأ ويخون يديو تاي خاتو لا خاسينبا زي فيديو كوني يشرتو يلو أنا أبياتني يا يلو بمحرنيا عقام دين يخون خويلو عقامي تايو عقام خو زرعيو عقام النوت لي خبرسي هم يليو مسحتم حريتي وين دغنا مسخالي بهر كنبر يلهم تامن لهم ازي هوي تانا سوشيال ميديا طرح يكنغركا هوي تايو يخون ايدا مسحنتي يتباوي تم حريال تناغر مسانا مستقارو كردادو لي خلص افقا ازي مسلمنت يزحدو قوا قارزو تقارو مسلمنت كم مسلمنت وصو اي تحشو نوسخ مخبرو قال اين مونتاي ملكتهم زيوم حجي فلت فقرات عندهم تاي حتى اودني يملكتهم يفرغاي لك اللخو عليك يملكتي فرغاي يملكتي فرغاي صبق غيرسو سلامنتاي سنا حساو هامي هم للرامد صبق غير يفلط عليك مسانا مستغارو كردادا لخو دسبس لزياك طقما يلا انا يا عمي كنغركا هذا ነገር እንደገና ዛ ሰብሲያ አዳአ للخونه بهر اكل بهر اي تمرعي نامال مثلا نيوا ويلي أدتنا كومين لنا فلوت زارو ود أي نايا رديتي نايا دليتي إذا ديزت تبلوا لكم نادى أو تيجي أسخاتم لعوهم ما سوي كنت كنقول أو زي سوشيال ميديا تمالهم تفلتوا أكو تمالي نكون فلتا إسرائيل قال ملي عمد شفتت إلى حماق يصبغ رئة أنت حماق صنع مقارها ليا أنت تصبغ صنع مقارها ليا لعبيتا داية كأول حالة فكين إذن هاي هويتا نا سوشيال ميديا هويتا نفلتا إنا تعمد عيتيا نادى أو تيجي نادى أوصيتي بقى أساسا بزي أطعيت مخانا حماق مخانا نادى أوصيتي أدى عندنا لمن تمرع تدلي نابع على زرع تقصل تدلي نابع على محبرسب نابع على قنقة نابع على دسل بلا بقى أزينا يا رديتي ويخم مثلنا سناتسي نو تقارسي معاري يطلونا يوم يتبعواني لهم اندحر لسألوكم مخانا متفلطة تقار تقوم بحلهم أو قزاهم مسمن يوم كنبرو مسمن ياخذ نبر الصح حتى قزي أوكي أودني اوكي بس من ياخذ نبر الانسان مسمر عوت حدا المسقبرت ابي بس من ياخذ اي ملكتنا يناغا نغوها اوز سبزي نخونه غداينا ود تنغرك انا غوالا نستيتي اسيمبا تمالي لدتاتنا اي ملكتكني او هيوتنا ايتيكني نا خيدنا دقالا حزنا لا ودترنا تملسنا كنغرك سير مالو لو يتول اذا غوالا نستيتي سمعي توينا تنغرك بحر لمصا شجر فلات فتي والعيا زي احد تمزازنا يتقلي حزن سمعيتي يا لالا تمزازنا لا تدخل الدايه أدتاتنا حدقة إذا يوصل أكني دق يتبلع تولانا تلوا تكني فقرينا خيرنا دق على حزنا أنا لا أدتاتنا نملس إذا نقول نستيت الدخمة نقول حدش نقدر إلا إذا سوي زي عندنا أمريكا تكمل أوروبا تكمل بلا قدس نبدأ ريسبكت كتجبرني واسع سنتيا إننا يا حنا تقول سبق تقول إننا يا لعلي أليكسي إن آيات قرن لكم أليكس تمالي فلك ده لأن أحسن تخبر إنه إحنا سكن حجز على اللي نالسا سوزيا دد أهم عينة وردة تمثلها أنا ديزي هم ديزي رأيك نقرأك هم سوي قطري أنا تمالي جيجا ولد ديزي نو نعك نقرأك أنا لو دي الخوف للخواجة أنا ترحيل الفطر أرديك حنا يطبق يمشي أو محبر سلسلة لو وارد النسي نصوت إياه تايديا إزاي ولد لا يفلت سوك خون خلي لا أنا قبل أنا ودي محردس نغرت صبق لعلم أني بالسوشيال ميديا دلسي تسواسي وسي لعلنا يطبق نت لجدي للودي يلي كنقرك لولد أيه لك قال لكم أدي لعلاس لعلاس لولد أيه أيتو ما عرفتوا لعيا فتفيتا تبلس لعليسي منهم نقدر تقول لي تقول إذا فقط لخونا نقرأكم لكم قال أي نقر قال لكس هذا مجمرة إذا سوزي أي فوتة يلو تناقروا تاي تغني ما فوتيوا أنا قد محز أي فوتة لا شيء ما فوتيوا بصور خدمت على ما يلو فوتي الله زقول عادي عندنا بسمعي تريات فوتي الله ويست أيو بهلخ ولا نستك بهلخ يا بايزو ويوتعت خد كاب جزال موزح لنا دك أنستي بهاري بقى أفكارها كنت تتغطى ما هلخ بقى كاب جزال موسى تتقوم العين ستايل يوزي تنقرأ ديزل تبهار سوله كابد موصل سانت لبري بقى مغنيات غيره هو يتاغيرا وصالك تخدو ازي جن
أنا أقبله ذا سبزيا تحمقس تسبقس أدعى يا أوزو هي تازي خيدهم لأليكس تمر أيابا فتحية بالطول سبات أنا بوقنا أقبله لمن تاي مسيلكم وعلى نستيت إياه وعلى نستيت الدخمة أزير دأني يفلت إياه هم أقول أخوينا حالفنا دقيلنا لا ودتاتنا درمينا أنا صدق خينا دقنا نقبل لنا إذا سنزي ألن دقنا كي تمهر أو توصح نقر لكي توصح هذا هوي تانا سوشال ميديا اندزينات الناتش منامن لا ولا لبا أسوالو إنها نايا مرشاي ليه أوزع علمتك نقرك لا أخذتك لنيا نقرت مرسلخة أدخاي ترحيو عرك هاي مرسلخة حاو هاي مرسلخة بلا ملي مرسلخة أدخاقن لا أخا اللي تقم دعمبي لا أخا الود تمرسلخة أي تخلي تمرسلخة ما تقولنا تسمعك للفطايل لما كان لخو حيزي زاسي زيا لي تقبلت خون تخليها واي نو بقى ميتي كويو مسلي كوي تخلي أمريكا أيو كتولدن يخو همزي يكو 18 مليون تخليها من حقي نادون تسمعت جين نقرأ كله أتاي تدور لنا بايزوي أنا أي تدور لا أسكب زخنكم أنا تايب لكم جين إذا تحساس رازي هذا مجمرة تجارو خليكم إذا سبيتي لتجراوي تمرعي مبالا هم دخمت هم بتاعش سمعت أي تحسوا هم دس البلا مسألة أي ليل عم لمن تمرعهم للنوا مسمن تقتلهم تقتل نايا دليتي نبدأ دليتي ولا تجروا بالا جن نايا دليتي ترديكم أنا هذا وديتي تجراوي تأخذ مرعى كبرية عم خريطكم مرعى خلي نايا دليتي كم تجراوي تدخليها قال عد تدخل اللي يلدلي نايا ولدك عطري يلدلي كوكورا دينكوري نايا تخصص أيو نايا دليت هامد دوجن قال عد خات جراويتي تجرينيا توجع قال بهرقة قال أنقى خات تمر عيل ترديكم ده إذا نايا تحساس رأي أنزل سويت زي أول سحقن نو من تجراوين ده تجابلش مسلوا مبتوانو لا لجوا متفلقوا يمن ناقر متعصبوا ناقر مدرك مبتوانو ناتنا أنا دساني أنا يني لج تجراويتي تجرينيا متهورانو ما قبعت اللبه مالك يني في اللقطنا مدرك على مدرك يسمى بتنا كذي زي اللي لقين هوي تاي سوشيال ميديا كنات قنطات هال ايبلطن እኛዚህ ተሰብስበን ምናወራው ምናሽቃብጠው ከእናቷ በላይ እናቷ ናት ተጨማልቃ ተሰድባ ተቸግራ ምን ሆነ ያሳደገች እናት ናት ገባችሁ አይደለ እዚህ ያላችሁ ሁላችሁም ከእናት በላይ ምንም ነገር የለም እናቷ የሚከፈል ዋጋ ከፍላ ስላሳደገች ትላንት በፎሎወር ምናቃት ልጅ አይ እናቷ ባለጌ ናት እናቷ እንደዚህ ናት አይደለም የእናትነት ልክ ስለማታውቁ ነው የእናት ባለጌ የለም እናት ለልጇ የምትከፍለው ዋጋ ስለማታውቁ ስላልወለዳችሁ ሊሆን ይችላል እኔ ለልጄ የከፈልኩት ዋጋ እኔ ብቻ ነኝ የማውቀው ልጄ እንኳን ራሱ አያውቀውም ምክንያቱም ልጄ ማኑ ልጅ ሕጂ ጎራያ ሓደ ነገር ክነግረካ ትማል እያ ምሳኺ ሓደ ኣዲኣ ትግራዋይ ብምዃንያ ፀሊኣቶ ሓንሳብ እንደሞ ትግራዋይ ብምዃኑ ፀሊኣቶ أنا خاطر تجراوية إذا سبقة تجراويو أنا مسؤول دوزبل أنا نعوز سبورتي قبره أنا لما عند حرت مرعو خينك أنا $5,000 يوصل زودي نخمرعو ندي أول زي $5,000 أنا يوصل نخمرعو هذا اسمعني سيمبا بقولنا إذا نعك نجركا إذا قمار يخوني ويم دجنا وددر يخوني هذا اللي سأل أن محمد سبحانه يقول بقى ورايا أود أن سيمبا كنقرأك اللي سأل أن محمد سب عد على سألتني كابنا يا هارد كولد مدلا يلو على يبتاش نسمعتي زي لحس حسيب بهالكنقرأك عليكس عد على تدليو ناقا قحط الولد عليكس كون نبيتو أساس بيتي النبيتو تأخذ تقول لها سيمبا بي حمشتش حاف حصرتش حاف خاص لسوع كاسبي الله ده تأخذ لها لسوع كله تخليها تمر عم تخليها جنزاب كله كخليه أفسقاقن كنتات هاللي على الدعسي ود عليك السي ود قال يلقونه لزا سبيتي لا أي قربة لا أخص منه ما يقنيتها بتقراوي قال ملا إذا بوليتيكا شغط إبهال تقراوي يكون أمحاري يفلقون كفلقوا بهر يمقابات كأنتنا مقابا وكأنتنا آل قابا ميمالت أستساسا بيمنور موتنا أنا أمارا لا قبام كالكوين أمارا متلات الاتشيب ليون اتشلال بسهل تلا راسو أمارا مقابات الفلق ميمالت مبتقوال لي ناتهم تسمع لك غرايا مبتني أقول تقولات من بدي تقراي مبتي يبلان مبتي
تودي خبكي بريسيس تودي قدافي ماسي تودي اوش تتغراي خوينا سين بعلي لك نيري اوش تتغراي خوينا ناسي تغارو خوينا قال عد خاي خونتي تبيل ولفتح لك كباب عامله اللي تفلط دوزي سيمبا تاخم لا يدخل لكم لا اي نو انا نعكن جيجا خوني انا لزوم لولن سبات ليش عيتو اب سميت سلالخون جيجا مسلي كراينيو دحرت استوعلت له ግን حقم يوم نايه بحري نايه كبابي نايه تحساسا مساعتهم لي من مسسال معات شجرات يقطمك لامنت تومي تتقبر يرحقك سلتو مرعي تخلي تخل مس بحال تتحسس سلالخون انا يصدمي ولا هم تيلمي ترديكا حدا للخونه محبرسب سله صدي خي طرح لي خونه زي بلاي مسلاخس نايخه محبرسب لمعباي عند اماره سو يا اماره بيتشالو ما الدنيا مالت مبتو لك لمن بقنقا بباهل በካባቢ ሙቶም ሰርግ አድርጎም ክርስትና አድርጎም በቅርቢያ መሄድ ስለሚፈልግ ነው ሌላ ነገር ኑሮት አይደለም ለምሳሌ አንድ አማራ ትግራዊ ተካገባ ሰርግ ሲኖር የሚሄደው ርቀት አስቡት እንግዲህ ያ ደግሞ ቤተሰብ አይፈልግም አንተ ስላፈቀርክ አይደለም ወይ አንተ ስለወደድክ አይደለም ቤተሰቦች ከሰርግ ከሞት ከምናምን ነው የሚያያዙት خلአይ ነገር ዛ ሰብዚያ ኣብ ትግራዋይ ቂም ክልያ ፈለይን ፈልቲ ኣዳሊ ዴዚሲ ቅድሚ ዓዘ ትግራዋይ ሰብኣያን ይርዋ ኾን ኽእል በዲልዋ ኾን ኽእል ጠሊምዋ ኾን ኽእል ታይ ሕማም ሃምለሎ ኣይንፈልጥን ሕና ኢላ ኢልኹም ጥራሕ ጫፍ ሒዝኹም ትናገር ኣለኹም ድሓን መን እዩ ዝውስን ጥራይ ንገረና ሕጂ ትዝውስን እታ ቆልዓ እያ ትውስንስ ኣዲኣ እያ ትውስን ኣላ በቃ ኣብዚ ዴዚ ትወስን ኢልኹም ዝቕለይወልኹም ንስኻትኩም ኮኹም ኣንሕናሲ ትግራዋይ ስለዝኾነ ሳፖርት ንገብሮ ኢና ኮይኹም ትለኹም እሳ ብውሳነ ማ ወሲና ሰላም ወሲና እኮ صنع زنا نو خما يكون أخذ نقرأك صنحي برنسيس حفتي حدا زي معري حدا زي برنسيس حدا زي أنا ناب ماكينة كاتي ممي تجور لكم يتجري ولي تاي مسيلكي أرتو حفتي مجمرة تي مول عند يوني مانيا أنا تخطاتي لي سمعي تادع أدوس لأنه خونت أدو وكل أدو خونك نقرأكي بقولك نقرأكي تايلا نأنا ون جنجين إيو بروسس غير خسدني إلو أوكي كأو خا كاب عدي كاب تقرأ كوتس أتولو خا حفتو دوفيرو يوتسو حفتات نسيلا ترديكي ناديون أليكس زترفا نجر ولا حدا نجر إلا ينحفتو مالتيو أبيتو سوي حليفتها أدي مالتيو أوكي دحرو نخونت صنحي معري نخونت ليندا تبهال اب دبي انك تنبر نعا ريكورد سديد الله اليكس منم متامچو ነገር የለሽም اب خلت ناسي اي ملختكي يلو تريكورد نتا ليندا مسددلا ليندا تاغيرا نادي ان دنيس شيريلاتلا ادي دنيس تايلا እዚ ሲ ንዓይ ሰዲድ ለይ ይላታ ንዓይ ምን ማታመጪ ንብሎንሎሲ አሌክስ ሲ ንዓይ እዩ ይላቶ መንስሙ ዮኒ ማኛ ማለት ነው دحرا يوني مانيا ريكارد مساسمعو وإذا ريكارد نادا أيخوني نصدقوه ليندا تبهال أب دبي إنك تنبر أب خلت ناسي منم تامصية لو تياب الخيني بلا للخو نعا أيو مسؤولة أدو تاجر أد نتقول عتاجرة لا تلا وريدا مالتيو تاني تبهلا تأتي خالتي أديو كنقرأ كدو سو of course همزين والخيو أب حدر ولدنا نكوسنا قالتات خلي لهم تقول عقعة أب أمريكا تولي دعابها فريدم نيوا ناس أنت نيوا مس دس نولتو حادار نكتنبر خعة ما بتاعيو إتا أدي أجن مالتيو نادي أترحي تري نادي سيلك ترين هيكي ترديكي ناي دسي فيلينغسي كتردالن هيكي نادي سي دليت نادي سي سمعي مس أليكس تقول إلسا أنا عندك رقركي تايت بالله مسيلكي هذا سي لأليكسي حفتو دفير وصيلا همزيلات بالله مس همزيل تبولو أدأ هو عند عدي يوني مانيا دي يوني قاعد على نالك راح يكون ينصرف له حق زربا انا يكاتلهم يترديكي مولى يقول قلام دو ترف قزع دو يقول بزح نغرات تمكحتات صرفتات يصرف له مالتي حزب خمزبي يلكم له مالتي ازي غيغا ايه صحفتي لا ديوله تصريفا يا فوتو غيرن من ينصرفو نو يلادو نانو نا كسلاو حسب أنا كود دومات النجار آخر بتبلا بتسي لقراياسي لا أياسي لا تصرفون اللي نوروا سبات مساعتهم عليك زمدنا عند حر للمن خوينا نازم تصرفوني ولا حد سحتتي ولا من مسحتتي ولا تسويها ولا قول أفتو دفاية لك كلهم إذا لا تبع لنا يا قوالا لخونات
أبي ودي كأتي أيلو الكراخرلو تقرأي دم قرية كلنا زي فكتيا حمشت قرشي هو أنا تقيلة كوزهم زعاني تملك أخطلوا له ما حمرسل كرعوا قيل خل الحوي أنا ترديكم هم تقرأي دحرت أمنوا لكم إذا لا ولا تصنعوا وحتى هم تقولوا تاي تفلتصهم رزق توصل له ثم رعي وي تاي تبلوا لهم بزلعت لسخرت سميت لها اللي تقولها وصيد سهرسة تحضر يالهم أسوهم دنقرنا طرح يزينا تقراوي معاري هم جيجيك يا نقورا جيجيك يا نسامرنا نعك نقركي جيجيك يا لقورته مستر بوشتي لخونا قزي طفي اني راك نقركن جيجيك يا لقورته مستر او لعل تقراوي اسخطنا لي تفلطات خوين كنطيق عن العيا انا بنابيهر تشقر للو موسوعه يخوني ولكم لخو انا أقلامي تلريني كواسة بيدلي ولا تقرأوا يخون يلو لكم لهم إندي هم يوم تحسوس خاتم زي سميت زي أسي بحماقيات ريا هم زي يالتولنا تلهم بعينهم ترلهم بزنهم نتسمع لهم ناقا نقوها نخوانا نقر هم لي تقوروا تهم مرقا قصميكم ويلي بهلخكو حداري يقبري بهلخكو فقري متي السخم لعلي كسن دحر تعملوا تدلي وخوينهم هم حمهم كابزا سيزي أك قليلكم تباخروا كابزا سيزي أتتأمكيقو لول تمثل تقراويتي تخورة تخيل ود خورات مخانو عليتو عاصمل تفلت يخم تمصلو تقولو تتأتاتي وتقولو ديزقن كامجمرا جمير زغلا مساناكن دحرمتي خوينو أبدون تتسأل أخوينا ناقان قوها مرز غيرا تقاتلتو تايتم تصفهم كبروفايل حالفكم تاقم تدقفو وزي لخونا نقر قورتو بعيوغان غيرا لخونا نقر دفوتو قوانا قويا ويلي ما عاد مسوء تخفت لهذا سيزي أكبهزي أجمرا دحرزي لا سلازي صلاحي لا تصدقكس كريستوس يخون يكو عليكس نسألكم فتايو تصفعت لهم حد قصهم زي كريستوس راح يقبر سابيا عليكس لا ولي خورو وما حبرسي يخون موسوعه لا يفلو عنو كاتيو لي يلو العنا لا ولي خور العنا ارتراواني فوتي ما يخورب او لي صرفنا ارتراواني يخدي انا عدل خورني ارتراواني الخد موسوعه تخون خلا لا اي لخورن ارتراوان تخوينا وينبي بسم ارتراوان تقرني حدا يوقع يمينا نلس عرفوني نلس انطلني موسوعه يقبر عنها نقركم يخوني الارتراوان تقاروا لو على كاس كم على اسي لخورني لحصرني تقارني ويلا فدا لا خذ غسي مثل يخورني حرات فويدس يخوني يزقرشي لبانا مرعيهم هم تبان قور لهم يوني مانيا سلنا تقراوي قومات اي بالقليل اب كنت فقرات كنت تفقرهم كيما انت برا يعني انت فقرت فطدو فقرات يكوني نعك نقرا انت فقرت فطدو لبالو نعك نقركا لا ابنت ديزنا عليكس ولا على دليا ناي بيت سبل دليا دخلنت هالليوم نا غنزب حصرت فقر هالليوم نحجزهم نخلينا اواطينا انت لب ولدنا اي فقر قلايم بيراخ دخيا انت عندك دخيا لا حدا قنا عاك نقركا انت تروح حتى كي معري صرح نبل حنت حتى حتى دليل قرايا هذا قرايا سي ارتراويان اللي تعرفوني لا يعرفوني فلي مستهم لا يعرفوني الا قرب تبلعنا لمنتاينا ام حارون تبصحت له نغرات كل جنرالايز نغور ام حارو خوينم لكو لا يعرفوني هذا كاب دايز ما قال اندحر لا يوصا كاب دايز اندحر لا يوصت ነገር سوسي እሱ ልምልከቶ ብዛዕባ ዴዚና ዴዚ ብቻ እዩ ዴዚ አታክ ተገራቶ ስምعني አታክ ተገራቶ ዴዚ ልኡ ማንነቱ ላይ ተخورሉ ተخوينا ልኡ ላይ ተخورቱ ተخوينا ምናምን ክነብረ ይውሊ ኦፍ ኮርስ يس نقرا كده عدي اجن عدي انا على بيرسوناليتي ني ارس حسابيا بنا على ملحقات خد تحدق ترديخني عدي حمقنا تزاربت انا كدغفا يخلي يقرتا غبر لي انا لولاديتيا اوكي حمقنا تناغرخك ولادي كدغفني ايدلي نو مامي تغاغي خي زيا حمزه اي بحالي كاول مسنالوم جنريشن نخيد بيزاخن ازي نحمق نجر نامطخنا غوتكن ازي حمزه هو يلو ودي حمزه هو حمو اي سرحي خزي اي قبولنا يسجمر ولادنا معري ازي اسغاورو ادي خلم صات لخن خطو مرعي خي ادي خلم صات لكن خنتو مرعي خنا وزللخن كلنا من قديم مرئنا نجن ادينا زخبرنا الى نمرؤ ادينا كلنا ادينا لخبرنا ندلي تردي كن ادينا تصرف اسكو ادي اكو يصرف لاي امتاي فيديو يخن يخن اسكو تصرف اي تصرف يكو سي جمال يولش اللي يتصرف يمرونا
اوكي ورايا ما تود تاشو مغورا ሰደባት ክብር ያላቸው ገባሽ? አንተ ጊዜ ናይ ምን ይስማዕ ወራያ ወደሞ ካውነት ተራሐስ ከይድን ወራያ ወደ كنبوك معري السخي أوروبا أمريكا تخون تخلي أخي عن حنا جن ولدنا الولنا بلاي مسمعنا هذا خوينو لحمنا نقرس الله أنا تقراويتيا أمريكا نكمت قال نكمت تقراويتيا أوريدي دمي تقراويتي الدخاليو دمنا تلتموت أو بهلي خليو أنا لما تأخذ بهل سنخونا أنا نابع علي ودي تقراويتي كمر عيال دلي لازم قال عبدو مالتي نحر دلي خمالتي كاو حالي فقد أي سمعيلو ولا محريت لكم سجن مسليو ناي دليت جن سيئة ولا كلهم سلالو خلاص يا قد تقراوي التمرعي خوني هم ولادي تلودوليو ناي محمرسم ناي عليك ناي تقريان الناقر ناي بهل للو سبات كبوزح مولاد تاديو موسوكم مولادي مفرعي خلي ترقم كيولي أنا كم خلي محمرسم كفارة كم نوع علي محمرسم كفارة يا لنقرا ودي جنا قات أمين مرستو خيد ديو سدت خيد ديو ولا فرنجنا كم صلي خليو إذا ما لتقول أنا وش تيسي أي قبولي تيفوت حقوق قبولي يا ولدي نحرم من ما يقري كاون دقنا لا لا كله أنا سي السخسي لا دولي تخور النسي لا أخو حافق كل حد رسوعي اللي كنقرك بتقرأ واي بتل بنينا بهلي بإثيوبيا ممزحتيو ولا محرك للخدي بيتسم كمنم بلاي تكبابرش قال هنا كمجمرة جمرو طلعتها يالبت دار ليون أيشلم يباس ወደ ህይወት መጠፋፋት ካልሆነ በስተቀር ዴዚ የዴዚ እናት እየጠላችሁ ለአሌክስ አይ አይደለም ምን አገባው ዴዚ ስለወደደች ምናምን አሙል ባለ ይሰራይ ነገ ጓት ዋጋ ተከፍልቶ ለአሌክስ አብዚ ያለለኹም ሰባት ዓርስኽን ትፍትሽ አይኽን ማለት እዩ እዚ እንደገና ካብ ጂጂኪያ ክትመሃሩን ይኩም ጂጂኪያ ይሄ ቅማላ ሙዚየም ሓራይ ላበለት ድሕሩ ይህ እንደ ቁም ስቃይ ማለት ኣብጽሓት መድሳባ መጨም ተቀምጦ ነው داويت متقبر أديس أبا متأمسي لتجور ونجر يفوت يوم بعلم خال أي نجر إذا محمر أنا سي همزية يتبعون مچم ሁላችን የየራሳችን ባህል የየራሳችን ቋንቋ እስካለን ድረስ የራሳችን ሰው መፈለግ እንደ ኃጢአት የምትቆጥሩት ነጭ እንደዚህ ነው የሚያደርገው እንትና እንደዚህ እኛ ነጮች አይደለንም አባቴ እኛ ኢትዮጵያውያንን ተጋሩነን አማራ ናቸው ኦሮሞ ናቸው በየባህሉ በየጎጡ በየአካባቢው የየራሳችን ባህል አለን ያ ነገር ማውጣት እንፈልጋለን ለምን እንዋሻሻለን አሁን አሜሪካ ስለሆነ አውሮፓ ስለሆነ ምንድነው ዘራቸው ከየት ነው እንዲያረጋቸው ከየት ነው ትግራዋይም ሓራይተ ለይ ባህል ነይሮም ለምታ ሒዘው ዝመጥና እንትና ስለ አሌክስ ተናገር ለኩም ሱቅ ለይትሉ ኦኬ ስለ ለሕማሞኩም ተጋሩ ትግራዋይ እዩ ነኖ ለዓለ ለሕክሕሞም ለኾሉ ሰባት እኒየውዮም ለዓለ ወረዲኩም ወረያ ዓይነይ እዚ ትብልዮ ዘለኸ እዚ ኣብ ትግራይ ክሰርሕ ይኽእል እዩ እዛ ሰብ እዚኣ ፃዕዳ እያ ኣብ ዓዲ ፃዓዱ እያ ትነብር ዘላ ሕጂ ዘይኮነ ነገር ዘይኮነ ኣይኮነን እዩ بعين حق خنزارة بتخوينا جا سبزيا أبي أتنبر أمريكا ودا عسرت شمونت عمد أنا حسب ودا عسرت شمونت عمد عدميهم سأخذ كل عمد ديزي ولا ثلاثة زي تخون نو نعك نقركا لمن تيزا سبزيا شكرا بإسراء حديا نو تعد مدى ده ولا عم إسراء حديا أنا إذا سبزي إسراء حدي إسراء عمتايا أودني إسراء حدي تقول أتيت تصرفوا تحت لكم نعد أمك ذاته ذا سبزي أسي يلو لك اللخصين با أبدأ أسي حماقها من خونك لا قدم يقولنا ورفاي الحزاليات ناقر لا ديزي أنا كنت ردي أكله بي عدنا نحسب تخوينا تخكل على خي السوق يا مولا تعدنا يقول لك ولا أنا ولا دام مسكر لا نادي احنا مو طبعا مسكرة ما عرف عدي عند دولادين انا حاسب توجه مدح كبكي دحريا خبكي تملس لا ودي تقبلي انا ما تناقر يا اخي انا لك لكم بصور لسي كفقر وصاي شجركم تحسوت لكم سيل لكم لخ انا اذا سبزيا نادى اكيسي قدم ايران يروا قدمنا عليكسي ادى احمق صها من نبرتيا ترديكم توصل لهزي
بنا أليكس لما تسببسي نادى حمقنا هذا توصل لمن تاي تكون قبني حقي اللي دي أمريكا نا أمريكا بوليس تايهم لو يتفلت إذا زقول عدا مثلا لي مثلا يتفلت إذا عيل لو كل فان سؤالهم بدون قرناهم أوه يا مرعي يا إخواني ويهم زبون يا إخواني لا أليكس لما صنجر بدحريتو تايهم للوا فلوتو ساعات موزي سنل تبلغم سبر سنل جارهم وتدحن ونجار يلي لمن تعيا زاسب زي أبجيزي حليا بنا أليكس شفان جيرا نادى أمستر توصلها لمن تعيو صاروا فقر بيتولو فقروا حاسين غاية خدا ساتم خلوا اليوم اوكي ثانك يو برا الناس يسووا ببهر للو وشقر يا اخواني بريئه ادعى بقل فقيرة تقراوي تمرعي تخلي ولا خالي هم ناس يخل لا ولا تكاسي تليت من نيراله زري كرد حازي توصل لازم قول عزيئة لمن تعيو إذا اللي عليكس حسوا اللصقتهم لديز تدحني لهم عليكس تطفطوا خوينهم لا خاتم جيجاي أنا ديز هم حنتي تبعدي هم حنتي سبي خبر أيه هاي جرات مثانية لعلي عليكس جن لديز كخبرة ويكفوت عقلي بقى تقرأوا أيو عليكس تقرأوا يسلم الخنا ما ينقى بحث لمتى نازح حز هوي تفقر لي خنا نانا قال لمتى نقر حث يسلم الخن أنا زي بوجني أي قبلي أدعى طول الليل تككلي لي لا من مخناتو أدعى لحظوته نقر سليل الله أيه بقول سمعتيا قالي لتقراوي أي تمرعيت ولكم لا بقول فقيرة أي حبايتي شفنت ذا سبزيا ناقا نقول خلنا نقر تقوين عليكس حتى تتعملي خلنا تنقركم لا يا سلازم وحزوا بخليتوا اوكي ثانك يو بتقوينو كبكي تفكري أنا عارفة اللي دحر هو تاع حدا كبكي تسجع حدا زي عدنا يخوم زلو قلعة ودي 18 عامت مساخلة دحريقو كمرعو خلو وأنا كو كمرعو أنت قوينا ما حنت قالكو مسدر آية مسدي آخم كون كدكس وأدي آية كونت مساعد نبر لا حبشة كونت مني لك حبشة تأي حبشة كونت وأبزر لنا يقولنا بعدنا نفضل أدي أم حريت مديا أنت تنحندو حنسابندو نسا أبدقت ولدات عبيتيا أبوات صعداي أمريكايات نبر أب أمريكا عندنا نبرت مو بناء الدعاء نساء الدعاء لا تسق بناء الدعاء أنا قدمت تخيل له نو أنت إلى نو أيو سلخمس جيجا أيو قلنا حساب كهابي تداربي أنا جيجا أزول وايزي سين بحوي تادينا لنكا تادي أنا حسب ترى هابي أنا أدوس للخونة ندف النعي متعرق بحادة من وارسي أي قاري ترديك أدو يا سلازي تراخت له اللي تقول عاجين عندي أوكي تطفوها هم تقول لك كيدا سيد اندحرالي وانا تقرا ما يتصل اندحرالي انت هنا زيكم زربان زرب نسخص من سبعي كده خطراخبي ببزحس ولا مصدقي اسكز نعق حتى كسكه نسخص سمرعي خبري ودي سبعي غيركي مسمن يختنبري مصدق يختنبرس ولا مس سوايكي ولا مس عينور مس بيتسم تحواس بين قد تنبر مس بيتساي تحواس يدي مس افكركو خمسة دقائق غير فرت عندي قد محدي ولا فقرا لو اي تخدي خمس بيتساي تراخبي دي مس بيتشا اجازا فيكم بين قد تنبر مس بيتساي تحواس افكنا زي وعلى بلح عبد الوزي لا برا يا عيني قناعي لا خمير كان تقول عسنا ام حدك يودق يا تبلا تكلا أزيسي أي لبويني اللي نبرت بلخا ودا لبويني اللي نبرت بلخا جيجي كياكو سبي إذا قوالا مجمريا مسفاني ريليشن مسهر لي أجازا يم تكاري موتيام عدسا مسخدو تقور ونقر اندحر سميعي خاقن رأي أوروبا ويا جرمان كتقوري خالي تزا سيزيا لدسا مسموت لقورتهم جيجي كيا بعلاينا فتار طرح مفلطوة كنقركا إذا كنا قدر قلت قزو خير الخونا نقر تقبر سابقيرات سدلو هاي قال لي نقر كويس سمتون قال عليك سيمبا انا الافاس قتلك وين انا نقر حما نقر ناقدين انا بقرك مسنيني سامي سدن خو قرو تخلوا له قرشي بدي قال غير دي قبر الخا حدا نقر غير قحب لك تاي زقمنيو ناقدين قصيت متي ارحي خون كن حسو فقر طرح سيرد اخوم يلو لك له سيمبا هم تقرا وين تحاسبوا وينهم لا عليك سيسولو ديزي افكيرا ديا دليا ديا لناتن عقا تفضل الراس اللي قربه لا أنا الغرب عندنا عليك سيو قرأت تقاكوا لنا كنا نلفلف لنا ديزي عليك سكو سواتين قلتهم قل كاب على سوسل الغرب نتين خلنا الحنا زيد عنك يخون الناس قاعدنا نقدرنا السنة كاب على أقوالا أربعة لقوالا كتدحني لا عليك سلخونا نقر لا مقبار
عدل نيواي تخلى يا بصرلا إذا حدا يكون أوروبا أمريكا وقليل عادي اللي كلهم ولا فتعدنا شجاري لبهال نجار كواسي كجبر لخيل عينتيو إذا دجنا تمرسوا البهيرات لأبنة الدعمانية هم حريت دي أبراج دي أبلا قدس لا أنا هم تجارون دجنا ويسو حما تجورت مستلح حما كجبر أي قديمه وين لخونا نجار تفتيناتو ودي تبعت أي سمعت النوا لخونا نجار جبر أيو إذا قلنا متأكد كان الدنيا زندوا إذا لك غير ما لولي مثلا لا أنا أبلي يكون تسمع يمكن لي أنا أوكي نترحس كهابية ترحس اللي خدو ترحس زاربي مو ترحس زاربي أنا بايزوبي أبقى من وقت فقرات أنا حكي بونت أنا قصلوا يا زولم حكي بونت أنا دسيلني حكي كم يترحس حندو ورايا خميل لخي أزقي بعد أنت لحنده سلامت لك الله ورايا لحنده أوكي قصرنا حساب كده حن أنا كل خن حساب صبغي أنا كل ده أخمي جري صبغ خوف تريتو عندي سبك كم ريتو عندي سامي جي أنا خاخم بيتي أكها زودنا نزعل عفتيوا زعل عخاء نزودنا فتحته تفاتيهم موزبي خافقي ويبقى بقى جميرهم يكونوا مو دحرنا نبحق غيرهم ولو انت يا اخي بتزدلي انا هجي مسارح خوينا نحن بوليتيكا اتيو اب صرفي اب قله اب هزبات اتيو تخابي عبي بعابي خالي شخم هزب زلوس حجي بزي ربح نجر بخلته هصاون تقولعوت اب هزبي يبصحو كتريوم كلها حلف كتب الان كايات كوني حلف كتب كلها صرفتات قلقلين سلسم صرفو ግን ህዝቢ ተተንኪፉ ማለት አይኮንኩኒ ግን እዚኦም እሱ እንድሕልፈት ይዋ እሳ እንድሕልፈት ያጦ ናቴ ተሐሳስባ አደውን ግደለዋ አዲ አያ ግደፍ ክትብላ ግን ግደፍ ስለዝበለታ ግን እንድሕልፈት ያጦ አይትገድፎና ቻይና ደይ ምርዓውና ለው ፍትግራይ ከይሉ ንምንታይና ሓድሽ ነገር ንገብሮ ዘለና ጠባብቕ ዝበልዑ ሲ ኣብ ትግራይ ከይዶም ሲ ኣሕዋትና ይወስድዎና ኣለዉ እንታይ ደይልና ኢና ሕጂ ምስ ፖለቲካ ስለተተሓሓዘ ኢና ንሕና ግን ክንጥንቅቕ ኣለና ንኩሉ ነገር ሕጂ ክንዛረብ ከለና ናብ ፖለቲካ እዩ ድኸይድ ዘሎ ይሰፋፋሕ እዩ ዘሎ ፅልኢት ኢና ንሓድር ዘለና ካብቲ ዘለናዩስ እንዳወፀና ይሐይሽ ንሳ ድሕር ብሓቂ ፈትያቶ ክነብሩ እዮም ክልቲኦም ኣርሒቖም ክነብሩ እዮም ንሱ ከዓ ሓቂ ሓዳር ድደልዩ ምዛ ቆልዓ እዚኣ ክነብሩ እዮም ብሓንሳብ زحر ግን ኣብቲ ፋሚሊ ድበሃል ዘሎ ኩሉ ክርስዕ እዩ ቀስ እንዳበልካ እኮ ክንደይ ነገር እኮ ተገይሩስ ክንደይ ነገር እኮ ቀስ እንዳበሉ ይሰርሑ ኣለዉ እዮም ስለዚ ክልቲኦም እንድሕር ተፋቂሮም እንድሕር ተፋቲኦም ናይ ሓቂ ፍቅሪ እንድሕር ኮይኑ ብኻሊእ ንፖለቲካ መሳርሒ ጥራሕ ይኹን እምበር ንሱ እውን እንድሕር ኣፍቂርዋ ኮይኑ ኣይግድን ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልን እያ ኣዲኣ ከምቲ ከዓ ዝወድና ከዓ ተፃሪፉሎ እንድሕር ከዓ ትክክል ተፃሪፉ ኮይኑ ከዓ ይቕርታ ይሓትት ኣደ ካብ ሰበይቲ ካብ ጓል ተወልዱ ዘሎ ይቕርታ ክብል ኣለዎ يقرأ حتى لو عندي حد يتعرف قد يقرأ زبونة قريب كان أنا خمتها أرفس كحجنا توز قربة نقر عيسو معقوني راح نزيدوا ندة تعرفوا تبعي شوفان تغيروا اوكي اسكو تود امه نسا زبوسك بكي زبوس ليدي ايوا حجي انت يكنا خنبر مسالحتات نخون علينا مو نديو صريفيو نديو صرفن نديو باصريفو اي صرفن حجي نسو طرح ملصت نسو طرح ملصت صريفو اي صرفن كزاربي بعد وصو زحفرو ነገር ولا حد يله فقر دا اي غيرون بر سبزي اي سر اي حسوه اي قتلسه فتياتو حجي نسوم ግን ከትግሬ ጋር አንጋባ ወሸለር ተረኺቦም ደ አወዳትና ረኺቦም ኮሚና መመለስና ኮኔና ግን ነገር ይፈጽ እምበር ምልዑድ መስላ ደቅና እንደዳለዋ ምልዑድ መስላ እንደዳ አሕዋትና ኣለዋ ወዝብ ስለዝኾነ ፍቂርዋ ኣሎ ንሕና ግን እሱ ይኹስን ዝኽእል ንሱ ንዝውስኖ ከ አሜሪካዊ ትኹን ናይጀሪያዊ ትኹን ሲ አፈትይዋል
እሳ ኣዲኣ ኣምሓረይቲ ስለ ዝኾነት ካሊእ ጉዳይ ኣብ ናይ ፅልኢት እንተሓቲራ እሱ ይኽውስኖ ዝኽእል ኣነ ስለ ዝበልኮ ንኣብነት ጓራያ ስለ ዝበለት ሳሚ ስለ ዝበለ ሓደ ስለ ዝበለ ክኸውን ኣይኽእልን ኣነስ ወደይሲ ኣፍቂረ እንተይሉንስ ግደፍ ዝወደይ ንዓ ጓል ዓድኻ ትሕሸካ ንዓ ይኽብሎ ኖ ንዚኣ እየ ዝደሊ እንተይሉኒ ግን ሓንቲ ይገብርኒ ኣነ በቃ ስለዚ ንኩሎም ልቦና ይሃቦ ንሱ እውን ዝወድና ልቢ ገይሩ እንድሕር ናይ ሓቂ መርዓ ኮይኑ ናይ ኣብርሃም ሳራ ይግበረሎም እንድሕር ካሊእ ኮይኑ ግን መሳርሒ ፖለቲካ ክኸውን ህዝቢ ፅቡቅ ኣይኮነን እዩ ክንጥቀቕ ኣለና ኣብ ዘረባታት ገሊአ ይቅርታ ነቲ ምናልባት ብጌጋ ዝተረድኦኩም ሰባት ከይትህልው ይቐኒ የለ ያ ቴንኪዩ ብጣዕሚ ፅቡቅ ሕቶ ትብል ነይራ ግን እስኪ ናብ ዘቦስ ለይቲ እስኪ ንክድ أصلي ذا بوس. يا الله سمعكم لدو. يا أنا تايكل لدلي إزي نزنا هزينا نهز جنريشن سي. أيردوي أنحنا كو دس لبلنا نجار كو كنا نجار خمدة خينو عدتنا سمعنا مهناتو أنحنا لعبنا لبوتنا السوم لعويل لبوتنا ننبيني. حدا بتعمك كثر دو لكن التفلا لي عالمي تناينا محورسة. بتعمي بقى أنا قد محورسبنا نينا مريمن حاسوت الله بتعمي الحفر أنا مهناتو إزي زرقي خمزدو إزيدو بتعمي لتسألنا جاري كنا حد قول لنا إلى الحاسونا جاري كاودمو إذا قلعة سجمرنا نحبش مينتاليتي تجابي تخكله هوني اللي بعل يوناس صرحهم يوم مكناتو السيو صرح البلع هم غيره يصرح البلع منهم طالب عليه هوني السنة هوني قد ما هذه بزوج نجر لا تشفنا بزوج نجر لا جبرنا عاوزي أنا برنا كلنا نفلت أنا كوزل نبرة نجارات أخون اليوم سلزي خمتلو الخيو حاونا خندقف حاونا كنحز إلنا يس لا بوليتيكا نجار توصدقن بتقلا لا يو عاوز أيك نجار دلي thank you so much عني لي thank you تيجي قتلوا لنا سلام حواتي سلام زينبا مجمرتها نعاقي أزاد النقطة عنا بحكي خمزي حاوي تبدلوا حاول تستاجروا ملكا جزاء خفيت كانت وتابي كير كم زرابتها طعم أبشيت يزجور قبل هذا دعم كم زخن كونا لنا you know حاول ناخذ الدل كله خفيتنا نجدون تايقوين الناس شجروين مين مبال عبي تاخذ دليل زحاونا أليكس قدام أي نجار مشهور جايكونن جانا أي بسلن ولكن قال عاي ود 20 حدا دزاربو نايفلتن حج بجد بك أي صعر يزول عبي يخون مر قال عايو حج تايو مالت مشهور تتخون عبيز بلوي كأود 20 شوعات 20 شومون تنتزخون يرو نتاديا بك مخش كشالو باش كشاخم لكم سأ نايس مخون نيرو فليتو I know racist تا سبيتي تجار أي فوتوني قالوني له ديزي تجراوي بمخاني أتسلي أتو كالي من مثل إيه بلادي لا بوزح تزاري بيا فلت قنتايو أتي تقول نجار نابلة نتا سجاب عبيد زوجتوا نتا ديزي سجاب مسؤول حضرت تقبر أبزدو ليس كابزوت إحنا عنا تاديا خشكش عيني روه عدين داول عدي كوي خص قال داول هنا زاف كراته خوي نزا كل جديد سي أفقرس مسوعات تقبر لك عينه على خازق بالكامل على تدي حالي درت كاتنفع عمر كل جديد كدل لك الله أفقر دنيني قاتوير كلنا قالوا ساق كي أخاش على سخاتنا كم جبرة جن أنتايو قال عاسو اللي دخلنا أيوة سهل حق السخاتكم بجدك خمس زي ما ولا عايو تعد ميون سكستاي جبروه تعد ميون كسبوه أنا ود 20 كنت 20 حدا كله هو تخمس قبل نرك أنا يزفلته بس جاك تعبيد كالي أي رأي كالي تعبيد راح يزرع أي كال وتسكاب 20 حمشان تخون ودي سكاب سالسة كمان بوزح على السنين تعبيد راح يزرع أي كال أو أتبع لك فقرة أقوتها أقوتها زمسلك ولا أفتح حدا رأتك أونكو شجر عليه أفتح حدا رمز أتخا عالق تقبر أي تخيل حانت نجار قال أختم لك خلا تقول تقال دي مقابك زي حدا رز فح زي بدي قاتل فحكتب لي قاتل الاتحاد أنا تاي تعد موجود 6 تايجور وياخذ لكم دلها على تايو تحسبيت زرنيا بتاعنا تقراوي تفوتونيا قال أنت تاجرا بمولو تام حاور حدا اللي بغينه حدا اللي بي تقراوي بمخان حدا اللي بغينه جوجك يا أخي ترفت artificial بمولو نفسها made in China نسخي ترفت كمان بقت تقراوي كم زي طب شيء تلع لسه نجرنا يعني تردد إني رمي جمرة حمس تردد سوري لا وتيايا thank you أوكي سوري أنا كلهم ياخذ لك دليل بحفشة كلهم تتقالي لهم حدا خوينهم اندياو نايك ادم فيديو نامصو كم زين اي تግራይ مش نادره فناس عسعلو تግራው ايغل እንዳበለ እሱ ከም ዚ መመክነታ ማለት ክብላ ለው በርታይዳ ወይለይ
دزي سلاز حاجه تقراي مننته بلالو خقدف له رسحات يوم زيوم انا زقر من قنتايو تقراوي سي نمنتاي بتحق قطيل زخيد حد غزي سي حاوكا خون كله بتلي تاكيوم كمصخلو عذاب قرب نافت حاوكا ازوزخ تبل زلكا نافت حاوكا ازوزخ تبل عليك قرب ولا كمان حق اندافلت كاي خلا قرب سي نمنتاي كمزي خوينو نمنتاي بحنسب جروب كوينو اتاك بورو ولو نحاويكتل كنمل علينا لو حاوكا ازوزخ تبل زلكا رديكم تقراوي كن ايدون افطاطرانا طحم يزغر منعل بتحق قطينا انا نخيل بقى نو بهم ينكا كلهم زشمونا بهم ينكا كلهم نعنا عين زقتونا هذا اللي بخون كونا لنا هذا تقراي بتلي تاكيوم جروب انت خوينا مو نحنا خدس علينا بهم يكفرحنا زغل تمصلاتي خاطر خا زغلو حدنت تمسكتا طورنف انت خونكا طرحي ترديكم انبر بتحق زين خيد ايتبولو نساتهم حق يكونن حق يفوتواني ما محارز ما ودك حق ايفوتواني صلايتهم حقي نحنا خا بحسب من قدينا نخدم بتزخدو من قدينا نخدم بحسب تخوينم بحسب نخدم بقنعنا تخوينم كا بقنعنا نخدم علينا برحال حدا افكم بقى لبام المصوات بقى اي سكو بدلني اي سو بدل نو ناتم سمع ما تدغم لنا ولا بدلني ياخذ جروب كنا ما اتاكس غبرو زلو 5 ومي قبل دلي ثانك يو يا ساره اسكر ساره الله غدا لحندو ميعلكم تمام لحندو لنا اي تصقش بقى انا خاخي خلي سلالكم كناغرو الحاسخو هيدي مسيلكم زونا تيك تاك بلاتفورم ባህሪያት እዩ በተለይ ዞም ኢትዮጵያውያን همزي ዋጭ ማለት በቃ ንሽቴ ነገር ዓብዮም ገለመለ በቃ ሶሉሽን አየምጹ ታዮም ኮፊሎም ልዙ ልተጠቃዓሰ መሊሶም መላሊሶም ሶሉሽን ይሆን ይልደልሉ ካብጣም ወጻየም ልገብርወና ሪኹም ተቆንኩም ቅድም ሕዚ ሓወት ልባል ሓውና ትግራዋይ ፌቨንት ባል ንሽቴ ቆልዓ ተደፊራ ኢሎ ኣብዛ ሚድያ يوتيوب لعبة تيك توك لعبة إثيوبيا اللي بزا ميديا جن أزين دوب زد كان تقول أي سبيتي أبطال يومهم تدفيرة تبعي لعوزي مسيان نورت خاء فرد كي رقبت أمود دعطين دوم رقبي أنا معبل تدقيف حاونات حبتي رقبي لنا رقبي دويل الله بزا ميديا كنت متزيلية طفي بكاف دحار خوين جن رقبي جن همزيات بحرياتيو جن أنا تايدي قري مني زوال عزيم سأقف العدمة يمنلو حدار يوم كقصلو قانا مرعى ملتجاوت له أفجيمي يوم ملتجاوت له لا تجناجن لا تجاوت مالت بارياتيو عدمي يوم يوقف العدمة عزيزي قانا حدار كقصلو يتفلت أسي حدا جيجانا منيو زي أليكس مجمرة جزا قرهم هاي تسري أليكس قدم حزم سأد بلينا أكاونت هو قال ملا أون دجنا مسير ترى أتقيتنا يلفون ساعات ما خيرنا يجينا بوش تحدق الله هذا عندنا قلعة يزغلع جنا أيوة بقى هم عويل أي المسل جن قبل عدمه أو كله يلنيو بقى لبام لأيو جن أو هم زيات جن نشتي شكوليو ما لتسك نجارك خلله أو هم زي ريسك عد بمول أصرفه يقدم حزي ولا ناينا يكون به نس عد بلينا تبعيسهم دروهم ويوم ليوا ويوم عملهم يوا واتي أخذ كوتا كالي سنسو كالي قد فيس no كالي فطيان نيرندي تبلو لك الله تبلو لا يدو منيكا كوخافيتا تبلو لا تقطع لا جن بالخونة بزي أليكس مستقبل بزح وقع عميو ناتقبل عم يشتر أتاي تجبرا تاي تبلاني رابدن في فلتيو تيفيدن سوي دللو تقول عسي تادع أخا أي فرد عدو دخونتي حق ميزان لخونا للنجار حدا ولدي هم جزاك يركع بي يدل هم أو أبدق خوين أو وتأ خوينس همنا عدي همنا إثيوبيا غيرو كعبيا لدليا ولا الدنيا واي فازي اكسبكت الجبر تقول تاديا كتمهار الله قال ملي مكين عدي كلا قال ملي تقولوا نغرنيو اب اوروبا امريكا لك 10 15 عامات كوين خاصي هو دحر كاب شعيتو يندهم الجمرأتو عركنتي تهدشمو نعبو زخوني هم زبالي كتبلا اي تقلي بقى تاسبيتس عندهم سمارت يخونتي تخصيصات تبع لسي تحتاتي تياب تهدشمو قال عسري حادي عامت تيملكتك كيك بلا حقي أنا تولا تصلي توسيداتو قال ملا أوشت تهامل نبر نبرنا information هي بقى السندجنا أو يناي نادا information البحال نجارنيو بخالي وجن دجنا أدي سلالة عرفت اللي هي أنا اللي تعرف هو إلو اندحر ديو تعرفات اللي خوينه وقعد تعرف أي اللي الآن اندحر لي تخبر خوينا كخور أي خيل جن قالا لا وسده
عدي أجن كتصرف يولدي ريسبكت يخونه إياه بالجن بالخونه سابورت نجورة عم تساتم هوي لولو كنا دهلا تالي خونه سي حمقنا يا خيلي سابورت نجورة أيه خانه لا جن تقروا أنه كمان سلك دول اللي أيه حتى الناس لا بوش تجن نوعك بهاللو والعسل الخونه كان سوشيال ميديا تقوانا لذي سومون زي نشتي أوجز أقف تتبع راجب تتلتلي خنا يهفت مام يلله يفهم مصام يلله بقى يتبيله مستقلا بويا لله وقعنا فقري جدا بيولي هايمانو تولي علي تولي بوليتيكا يولي جنا لا قال إن تسقاقوا بهرتنيا قال ما لا بالنا قري العور يقاي بهالسمو فقري أنا قلت له اليوم حدار اليوم كجورو سويل خاوي سلال تبعله جانا أيو جانا قلعنا سلال الخوانان إحنا عندنا حاولنا ننكبها تقارو وسبات مقارو يكبلنا تانكي يا بايزوي حدا خينو أنا غاني قوم الله سو جينا بايزوي أنا جينا يا زبله سبايو بعد سريو بعلو صي حجي سقم تقارنا بحكي قارنا حفر تقولنكا بندقوال تقولنكا خد حفر حبشاوي تزارب بندقوال تقولنكا خا رسخ أنا حنت جزء كبكي حنت جزء نا تزارب كندي خينا بندقوال تقولنكا أوكي تحفري خاكم داودي خاكم سباي نسخواتو يخلو بايزوي خطوة لكم نسخواتو سباي ودي بقى قدفو زقبر يكبر نسو حماق طراي يزارب حماق طراي يوصايا نسخهم كا دقفو نعو سابورت قبروا بقى نسو تقول عيبه نخعبوا ونسرحوا تقالوا فلو بلو كلهم ولا فتناتو تيك توك زي يوتيوب نبعلش تعبير يجقباكو بعين حقه مثلنا ميديو قعبي خير له ابني حاجه زون ساتر في تقولع بزح نجار يقبريو نزو بزح نجار زقبرو بنيش نجار ناتو يوتيوب زرق لنا شمو ابي تاي يا كوريا صنع انت جزيمو ناتو يوتيوب مسردو لي بوشت لك عبيتي تفوتو حبشاوي تقتل لي تزاربي ولا عبيتي حبشاوي اوكي ما هي تزاربي أنا تايل لكم مسيلكا سين بحاوي يا فقري عوريو تخكليكم مسمن هم لواسلكا مسمن هم لبلكا أي فلتي كن إذا كل ليلة كودوس هاي جباي مكانتو بفقر اللي أفقروا ليس أنا سوزي اللي يبزي مبزحتي خاص فقري وتفكريها أوريديس كساخ علي يلخاكم هاي تفكر ليك ساخ على خالكم كساخ على خالكم قليل سلازي سلالفكرة قديتها موجود كبلنا ومالت لي خوني كل الناس فكر ناس إنا بنعمل بغينا قزع كلاسنا عاطينا قزع نفدتينا هم اللي جارت واللي جار ودس يلي ترديكم ديو إهن هلس أي تكهدو خال أي أنا تهدئة ما بتهاي مس أخليت واسبي مس أخلي ما واسبت خيخون نموال ما بتهلوا يقول لك أنا زيسي تقارون سي أبزن يوم تقارون سي كاي حميمكم يو أم حراي يسأل إنا يخم سي واي تبخيو أنت أخم تبخي تقارون أبزن أخم تقارون أم حراي يسألكم استأي تشجرو أم حراي تقراوي أم حراي تفوتوا ومدكم سخاتهم خا تواسب تبعي الخاكو حس كوي تواسب يبزن أخا تقراوي كل خا علي تنجا زرني أخا ما بتهم يسمعنا يفتوينا قدامنا كنا يخلي أم حراي يسأل أني خاطر أبزن ميديا يشرخها همزي عارسة متحت نفسه متحت كنت تقوروا يولكم إيه لكم أنا نفس متحت هاي تقور تقارو لما حرص علي أمنا يوني مانيا خمزي لنا أي مستقارو يتواصل لنا قزع منا من استات أرب سرو بوتا خطوة مس أي قبائي وأي تحفرنا أليكس اللي تقول فوتي تقول خافتي أنا أليكس زيرو يوم وين أنا بنزلنا 100 قبر حدا جزء عاخي كنت 100 قبر حدا جزء مسألتها أما حرص علي إني خاطر بكي تحفرني 100 قبر تقراوي بقول إيه لخ أنا أنا حريت أليني لأنا بخيب لخكا لا ما أنا تقراوي مخاني اللي أسأل أن تكون قال لي تاي ما نمسال تقراوي إني تاي كخبرني نهوا كخبرني نهوا بقى كأقول له إصابة فوتو أقوله إصابة فوتو كافتن آتا فقر بالعلي كافتن آتا فقر بالعلي إصابة فوتو بتعمل فوتو صح سلازي أنت فوتاتو كابن سوف هميلي أخبيرو جزع منا ما يدخلوا ما نسمع أليكس ما اللي تساقن كابن أليكس بالعلى الفقر سلدلوا نمازر خمان خيرات تأدنا سلازي بقى مسؤولة التخفل
ناو أليكس تخد ناي أليكس السراي قبل واي أم مسوات إنك تخد ناو أليكس نمرعوهم ده حقيقي نمرعوهم له ما هي نمرعوهم له أنا بلخك إتقول تفوت وأنت خوينا إتقول تفوت وأنت خوينا تخد ناو أليكس فاميلي أليكس فاميلي يقبل واي من أليك ناتا فاميلي جن أي قبلون سلازي إتقول عاد عادة أسجمر والسبب أدقي خونتي بنات الصواع بابا آيات صواع صعدة يا أم حريت ما يخونتي تان على لحنتي دخونت سكرام جاتهم جز أريكم ما يخون زي لا صرفي ما هي صرفي لا صرفي لا يكون أتصرفن إحنا رزق يصل حد جزء يا أتصرفن حانت ترى سبسي حانت ترى سبسي نهزبت نتجارون تسألي أي الخمسي واي تبغوا يتجارون بخايو لحكم أنا لمن تاي تبغيو تسألنا عن حاس مع صفوتينا يا أنا فوتواي أنا حزم حريت واسبي الخنا أي واسبي أنا أي واسبي بقى أي جني لهاي لا يقولون يا محرون أنا ما بتهيزي حد كي تخد اندحر دا هم تكون خوينو سي لمن تاي ما مكنات متايكو فسبيت أدو يا ورو فازل مثالي بباي تمسخ غوالي مالتيو خالي سب ولا افترا ولا إثيوبياوي كم تسيه تلاتنس أنا ببعلي لك لهم نو أنا سليل الاستقراواي يلدلي كل أيام نو إنه يسقط ديني مكناته أبزي ديمقراطية لله وعدي على الله زرانينات لي في قدر وعدي على الله ترديكي بتسات دليل كفن أنا كحجز إلى لني هم النوبل هم النوبل تاجم الجمرة زي تزا كل نجارنا كسؤال جالس عليه ناتو عنا سمع كمان سينا كمزل سمع أبينا لكن إننا في بيت سواء دمو حدا قال ذكرنا أن تقول نجام فراس اللي قارئ تساقط فقرة تقول فوري بهري خلي نعمل من معنا قصيدو حنا رديت معاه بدلات بوليتيكا جينا نقرن فقري نمرس ولا حدا قال مثلا كده بدلات كل نجار قال يقولون تبين لا كان مسك فقر مالك صراحة هاي ما نسل لنا مريض خايف ولا يسكر هلا يعني مريض خايف ولا فقر مالك نايخا نيتورك حمق له حدا مالك نيتورك حمق له محاري فقر مالك حدا أمريكا وقتها الولدت بسور بطعم يا حبشة تتصيف يفلتهم ويسهم زناقر حبشة بطعم يتصيف إنها كنقرك لقوالا الوعلو ديزي وعلى تنقرايا she wants me to be with some American guy مس حدا أنا تايز بحال مس حدا أمريكاوي أنت نكون يا تدليني كاولا لا بطعمي يا قالي صابتو يا سا بحد حدا بهير قال لا أتاقيرك يعني تايو السا على يوتيوب من الفيديو في جيراتا يوني مانيا من قطعة حزب يعني يوني مانيا يوني غوايا نو يوني سيغا من أباتو مانيا يبالا اللي هي قشاشة السو حدا فلوتي بحريقو عايتنا أما خلته بيتساب أما خلته عرفت ناتي بولت قوادنيا موش بالنا ميس ما يقبابتي لما يتنا يوني مانيا مالا أب كل ناتي إزفتفت أب كله زياسي ناويوني متيا زياس تعانت الدوية نقولات شت على السوشيال ميديا متيا نقولات توارد سي تعانت الدوية تعانت سبنا له حنت شيء شرو مطايا زي أقولا يا شيء تكتب السوشيال ميديا يوتيوب سبسكرايب كتبه فمي ساحزي سبسكرايب ورلي لعملت يوتيوب مشكلة يا جيرات نقوله تردي خاني إننا نايدي بقعوي تفاعل لا بدي أيمبر حزسكم يوني نفلتين حدا بو يوني وترو والسيو جن عدي أجن بطعم شلي نايشلي يا بقى بالجي زاقوال أنا ديزي بطعم يزفتوا شوانات I don't know سبب أوتي عملتي even أبوي بنادي حركتي قالني يموت ولايا بنيو السائقة لا ولايا تناقي راي سلازي أدي أسرعت لي بالله حنتي جاتان حشام حنتي سبلامينتال إلمسيا حزب بعس من أنت نكسمعكم سيجمر السياق أم حريتي فنت أمريكاوي من حاجة شبه ريب لي ديزي مالت ديزي كو بقى شيء من ميلاتن بقى سلما تاكنو زيات وطام نبر اندزي እናቷ ያወር ሀምዚ ላዋረደታ በዝልክ ዕሲ በጣም የተሐዝን ወላያ በቃ ጨዋናት ኢቭን ብዙሕ ነገር ክትገብር ትኽእልያ አሜሪካዊትያ ተረዲኹምኒ 911 ደዊላ ምናምን በጣም ያዳሜጅ ገራታና በጣም ስትረስ አብ ስትረስ ያን ያዛውላ ግን ጨዋናት በቃ እሷ والله حجز لهم كنت يوم حق زروا
كحجز لهم كل يوم كنا مرعوهم لنا حكي يا باي ذا واي تاخونكم يخم لداسي تاخونكم يخم خم شخت فرحوا لكم كيت صرفيا هم زيت وليا ويسا هزوهم هزوا العلا كل رأي أمي ميجا طايق وعلو كوي نادر كوي سكران أتم من هم لقونتكم قط أعرف حسين بعنينا اوكي زي تزارب حنسب ودي خدي يقول عبيتي زي زبوس تبزلا من هذا زارب وي كزارب هذا دوم تردوس ناي طقم سبيا اي كلكم دلي زوما امحا اي تردوم زوما حرب عرب سلومين طاطع له بامحارا يقال لو على ما امحارا يتفوت يومين لكم حبشا بتقنيات تصيفنا ازك تفلط الى يبقى ودي اوكي ثانك يو اسكو زبوس سلام دحناتكم دحنا انا قال لي خي زبوس ليدي قصلي بالي سوري انا اخون صبغري اوكي أنا تينا مجمرة تشكريو إلى لحاسو ناتا of course ناتا سويت إني تشكر معناته سي أب أمريكا للعبيد قالا بزعبة زرقي كرد أي خلي تناهز إخواني أمريكا تناهز generation سي بزعبة زرقي بزعبة زي لي ربح دون كورونا كرد أيدوليم كرد مع كنقبر ميلنا إلى الحسب أنا ترديك أنا الولادي ولد له بتقراوينتي تبدي لمخاني أنا يلفلت إنبي السوء يفلتي حدا جن خمي عينات قال كحز خام لله خمي عينات قال ديزرف خام تجورو تايتا أيوت تاريك يخنا قرا لله إنبي كلا خمزي زي خمزيو خمزي عينات سب كي تمتقلي إذا كي تمتقلي اللي بخل نجر عاوزنا هالجنريشن تقبلنا تميولي كم سب كتب الحفر نجر ويلي الحسوا أنا مخناتو عدا مثل أيو تناقرو ما تلدلي تناقر ختناقر اللو أولادا إيه خوني بتعم تنقى أخن قبر لنا لولانا تعين زروائنا نزارب لنا تعين تمرزينا لما حلالف لنا أسهم كي يقبولنا اليوم يقبولنا مخناتو اتي ماين ديسيتنا لتفلالي سلالو خونا ترديكم هذا أنا اللي حاسونا ولادي دحري قنا هتسأني قول عينيني بايزوي قن دحري 10 عامت و 10 عامت ولادي من اسي مسخونة اللي حاسو تحسسو فتصم للراخبه هوني ترديكم هذنا ديزي نادي على خبو ديزي صعدايا ادي ادمو حنت دنقرو ادغيا سلازي مجمريا لنا عقتا ديزي يالدا ترديكم ديزي سلالنا عقتا بتحساسوا بكل ነገር بقى بتعمل سلالنا عقتا يا امصيا بسوشيال ميديا لدا اوريداتا እንዳለ تناغروم قدم تحيزا لتناغرتا نغغرات يا فويس ريكورد ناغورت اب انستغرام بوستاتو سو مجمريا لنعقناس ولادنا يو حماقات سبات خوينا ولادنا نخخبرنا نحنا مجمريا عندبتنا خنقرملنا نناغرو ነገር ካአፍላሎ ጽነገር አጣባቢያን ኤቭሪቲንግ ጥንቃቄ እንገብራለን አይሌ ለሐሰብ እዚ ና ሊዮኒ ማኛ ምናምን እሱ ልገንዘው በቃ ና ሶሻል ሚዲያ ፍርፋሪ ለአቃም ስለልሆነ ካሊ ልጎረ ነገር ይውሊ አንደኛ በጣም ጽልእለሎ ሰብዩ ለትግራይ ተፈለጠ ነገር እዩ ኩሉ ጊዜ ዮኒ ማኛ ሎ ማዓንቲ ጸርፋና ጽባህ ንግሆ ተጋሩ ምናምን ጀጋሉ ምናምን ተይሉ እንደገና ኸይድና ግር ይልና እንደገና ላኡ ትግራዋይ እንደገና ኸይዱ የሙቆሉ እዚ በጣም ደጽለአንና ተስተኻኸለ ለው ነገር ይሌል حسب ተኸይሉ ትግራዋይ ኩሉ ጊዜ ሪፖርት ይخገብር ለው ቱ ላይቭ ለማጣይ ኩሉ ጊዜ ማለት እምበይ ሎ ማዓንቲ ጸርፋና ጽባህ የሞግሰና ተሞግሰና ተሎ ቴንክ ዩ እናመሰግናለን ይቅኒልና ዮኒ ማኛ ምናምን ታሃለ እንደገና ኸይር ኻሽሽ ይባል እዚ ምርሳዕ ነገራት ችላ መዋል ምናምን እዚ አንሕና ነፍና ንኽነኽብር ኣይኽኣላናይ ተረዲኩም ሎ እዚ ናዝ ኣሌክስ ደሞ ገና ህፃውን ተቆልዑ እዮም እዚ ከምዚ መነጋገር ዋዕሉ ክኾን ገና ታይሞ ገና እዮም ኣየና ያው ሓዳረ ቆልዑ ወፂሖም እዮም ተወፅሑለ ችግር የብሉ ክልቲኦም ህፃውንቲ እዮም ክልቲኦም እሳ ከምና ኣይኮነት ይትሓስብ ካሊእ ማይንድ ሴት ዘለዋ ሰብ እያ ቤተሰብ ተኽብረሉ እያ of course እሱ መኽቢር ዋኽ ነብር እዩ ግን ንቕፅሉም ኣይመስለኒ ኣነ ምክንያቱም ተፈላለየ ዓለም ኣተዓባብያ ለለዎም ሰባት ስለዝኾነ እሱ ትግራዋይ እዩ ድርቅና እኒኦ ኣተዓባብያና ንፈልጦ ኢና ኩለና ይኾነ ምስ ክኖና ሎሚ ትግራዋይ ወዲ ተባዕታይ ኣይኾነ ምስ ፃዕዳ ምስ ተምሂርና ኢና ንብል ዝሓሸ ተሓሳስባ ለለና ኳሲ
ፍሕፍሕኒ ዝኾነ መሰለ እዩ ሓምዚ ትበለኒ ሓምዚ ትገበረኒ ምናምን ንብል ተለና ኳስ ቅርሉለኩም ሰባት ኢኹም ሶ ክቕፅሉ እዮም ኢለ ሓስቢ ጅስት ና መንእሰይነት ነገር ስለዝኾነ ዝተወሰነ ግዜ እዮም እንጆይ ተገብሩ እምበይ ገና እዮም ደቂ 20 ዓመትስ ምንም ተወፅሕለ ግን ደስ ይብለና ምክንያቱ እሳኻ መዳእ ስለለ ይኾነ ኣዳ ሓንቲ ረሳሕ እያ ካፍቲ ካብ ዓረበይ ለኻ ግዛዕ ኢለ ወሊዳ ደውርዮም ማኸይዶም ህዚ ናዮም ብምሉእ እንትና እያ ኣብ ውላዳ ብዙሕ ተፅዕኖ ናፈጠረት ውላዳ ኣቢዝላ ገበረት ልዕቤት ሰብ እያ ሶ ምንም ብዛዕባ ሰሪያ ክበር ዓበይቲ ቴንክ ዩ ጓርኖ ሊሊ ኤልሳ ቆልዓትና ከመይ ኣለኸይ ሰላም ኢና ከመይ ኢኹም ክስሕበኪ ጓል ዓበይቲ ኸይራይ ዶ ተሓንና ከመይ ኣለኸይ ሰላም ኢና ብጣዕሚ ኮ እዩ ንገርም ብመጀመርያ ኣብዚኣትና ክንዛረብ ዘለና እንታይ ኢና ንዛረብ ኣለና ገለታት እንብል ብጣዕሚ ይሕይሽ ማለት እዩ እሳቶም እውን ከምኡ እዮም ንብለው ንሕና ልክዕ ከም ዘረኛ ተጠቂምና ከም ንድብርዮም ገለታት እዮም ንዛረቡ ዘለው እዚ ስቂልካ ናይ እዚ ብዕንቦ ተራዕ ምስ ኩሉ ናተሓቃቆፍካ ናተሓደርካ ኣገዳሲ ኣይኮነን ካብኡ ካልኣይ ፕሮግራሙ ናይ ኣሌክስ እና ናይዚያ ቆልዓ ጉዳይ ስለዝኾነ በኣምሓርኛ ተትገብርዎ በኣምሓርኛ እቶም ኣምሓርኛ ንሰምዑ ኩሎም ህዝቢ ኢትዮጵያ ክሰምዕዎ ማለት እዩ ንመን ኢኹም ትነግሩ ኣለኹም ኣብዚ ማለት እዩ እንታይ ተጋሩ ምስ ተጋሩ እንታይ ሞ በኣምሓርኛ እንደገበርዎ እኔ በአማርኛ ነው የማደርገው በመጀመሪያ ደሲ አማራ አይደለችም ኦኬ እናቷ ጉራጌ ናት ይሄ ማወቅ አለባችሁ እናቷ ጉራጌ ናት ደሲ አባቷ ደግሞ ነጭ ነው ኦኬ ሰው ልጅ በአባቱ ነው የሚጠራው በእናቷ አይጠራም አማራ እንኳን ብትሆን እናቷ አይደለችም እንጂ አማራ እንኳን ብትሆን ደሲ አማራ አይደለችም ይሄ ማወቅ አለባችሁ አህያ ነው በእናቱ የሚጠራ እንጂ ሰው ልጅ ትውልዱ ዘሩ ሀረጉ በአባቱ ነው የሚጠራ ማለት ነው ለምሳሌ እኔ እናቴ አማራ ከሆነች አባቴ ትግራዋይ ከሆነ እኔ ትግራዋይት ነኝ በአባቴ ነው የሚጠራ ማለት ነው ኦኬ ይሄ አንዳንዶች አሉ ሁሉ አይደለም አንዳንዶች አሉ እዚህ ዝም ብሎ ቲክቶክ ላይ ሚዲያ ላይ በቃ እንደ የነሐሴ ጎርፍ ዝም ብሎ ነው በቃ ጉራጌው ሸኒሻውም አውም ያውም አማራ ነው የሚሉት ያው የበታችነት ስሜት ስላላቸው በቃ እንደዚህ ናቸው በቃ አስተሳሰባቸው በጣም ጠባብ ስለሆነ ነው እንጂ ደሲ ጉራጌ ናት ከዛ ቀጥሎ ደግሞ አባባቷ ደግሞ ነጭ ናት ስለዚህ አማራም አይደለችም በቃ ይሄ ማወቅ አለባቸው ማለት ነው ሁለተኛ በጣም እኮ ነው የሚገርመው ከ3 ወር ከ4 ወር በፊት አሌክስን ጠርቶ በእናታችሁን ተጋቡ ጆን ማነው ዮኒ ማኛ ምን አላቸው ተጋቡ ሲላቸው አሌክስ ምንድነው ያለው እኔ ፍቅር የለኝም ነው ያለው እውነቱ ነው ፍቅር ዝም ብሎ ሊጫወት ከነበረ ወይ የሆነ ፍቅር ከሌለበት የዛኔ እሺ ልል ነበረ ግን አላደረገውም አይን ያልወዳትም ማለት ፈቅራትም ነው ያለው አሌክስ አሁን ግን ከተግባቡ በኋላ ካወሩ በኋላ ከተቀራረቡ በኋላ ግን ፍቅር ሲገባቸው ግን ሁለታችሁ ተፈቃሩ እና ምንድነው የሚያንጫጫችሁ እናንተ ምን ቤት ናችሁ አካውንቱ አሌክስ ላይ ነው ማለት እኛ እንደዛ ነን እኮ ሁላችንም የምናደርገው ነው እንደዚህ ከተፋቀረን እስኪ ማለት የምታምነኝ ከሆነ ያንተ አካውንት ስጠኝ ያንቺ አካውንት እኔ ልውሰደው እንደዛ ነው የሚባለው እኮ እንደዛ ነው የሚባለው ገባክ እንጂ ዝም ብሎ ያልሆነ ነገር ማውራት ጥሩ አይደለም ሁለተኛ ደግሞ ተጋሩ ማለት እዩ ተጋሩ ሲ ተኾነ ዝሓውና ሓዳር እኳ ተገይሮም ተቐፂሉ እኳ ትግራዋይ ንውሽምነት በይነ ሓዳር ኣይኮነ ተባሂሉ ብ83 ብሄር ክፃረፍ ተሎ ሓሶት ምእንተ ክበሃል ገይጋ ከም ዝኾነ ኣሌክስ ምስ ደሲጋ ምስታ ዴዚ ድያ ግዛዕ ምዛዕ ንበሃል ሓዳር ገይሩ ወሊዱ ዘሚዱ ሓሸውቲ ምዃኖም መፀለምቲ ምዃኖም ከሪኦም ኢለለዎም በይ ኣይቀጥሉም ቢቀጥሉም የሁለት ሳምንት ነው ታይ ዓይነት ንግግር እዩ እንደዚህ ማማ አይተውሉ እና እኔ በቃ ላጠቃልላት የሚያጠቃልላት የሚፈልጋት ነገር እናንተ በተለይ ተጋሮች ደሲ አማራ አይደለችም እናቷ ጉራጌ አባቷ ነጭ ነው 44 ነጥብ ይሄ ነው በቃ
ምንድነው እናንተ የህዝብ ማነስ ችግር አለባችሁ? የህዝብ ማነስ ችግር አለባችሁ። ሼኒሻው ሜኔ ነው፣ ሻናሻ ነው፣ ሻናሻው ሜኔ ነው፣ አገው ሜኔ ነው፣ ጉራጌ ሜኔ ነው። ምንድነው አማራ ነው የሆነ እኔ በጣም እኮ ነው የሚገርመኝ። እናትየዋ ጉራጌ ነች። ስለዚህ እናትየዋ ደግሞ ዩቱብ አድርጉኝ ምንድነው ዩቱብ ከፍቻለሁ ሳብስክራይብ አድርጉኝ ምናምን ብላ ብዙ ነገር ሰርታ ነበረ። ቲክቶክ ራሱ ስንት ፎሎው ነበራት? 3000 ብቻ ነው የነበራት። 3000 ብቻ ነበራት። አሁን ምን ብላ መጣች? አማራ ከአማራ ነው እንድትገባ የምትፈልገው። አንቺ ምንድነው? አንቺ አማራ የምትወጂ ከሆነ ለምንድነው አማራ ያላገባሽው? ሲጀመር ጉራጌ ነሽ። ለምንድነው አማራ ያላገባሽው? ለምንድነው እጭ ያገባሽው? አሁን እኮ አማራ አግቢም አላለቻትም እኮ። ምንድነው ያለቻት? ዋላ ሆምለስም ቢሆን አሜሪካዊ ነጫጭባ የትም ማግባት ከፈለግሽ አግቢ፣ ብቻ ትግራዋይ እንዳይሆን ነው ያለቻት። እንደዛ ነው ያለቻት። አሌክስ ደግሞ በቃ ትግራዋይ ነው። እሷ ደግሞ በአባቷ ነው የምትጠራት። በእናቷ ጉራጌነት፣ በአባቷ ደግሞ ነጭ ነች። አለቀ። አማራ ምን ቤት ናቸው? ለወገናችሁ ዝም ብላችሁ ይሄ ጎጃም ምናምን የሚደረገው ለወገናችሁ ድምፅ አትሆኑ? ስለፋኑ አታወሩ? ምንድነው የሴት ቂጥ ሄዶ መጠበቅ ነውር አይደለም? አታሰድቡት እንጂ ይሄ የተከበረ የአማራ ህዝብ እንዴ! ቀጥሉ አሁን ثانك يو طبقي غنينا محنيا زين كل كنت انا قبل الحجر يصح ها يكون سبب الريكون تقاقيني يا ورهت له انا ابغني قلت فقرات يا الله خدك عبيتي اجحزوا لي انا ابغني قلت فقراتي ادو خوينا ابو خوينا قال خوينو امون قوم يعني عقمي يمسوم دو كودي بقى سبورت قبره من صبغ رمات حكى تتخيلون باي ذا واي ابزي ميديا زخمرعو خلو زي مسواسيو حدا رقبرو خللهم كمرعوا لهم بقى أنزل لكم سبات حكي سابورت كبروهم حكي أنا غلطيو فلاي نعو صبق لكم سابورت كبروه حكي سلخمو تفقرق فرس يقولون يا أخي زلي قصل اسك جي اس بالله ويكل اب ورا يا عيني كمان سلام تعنها بالله سلام دو نعم كل سلام دو تكون لهم تسوق تفضلوا من احنا دك عبيتي زرو سمعنا ينا كلنا دعني زارب بحوي زارب قلب عكي كل نجر عندنا سمعنا يو قدم ساعه سكات تغلسي قدم ساعات لك سو غزي تصبي نزل ولتو العاب تعميه دق فيات حسابه انحناس لايك ولا مسامح راس مسارقس حدا رغور لنا اين فقدين احنا لو وجزنا ينا كن ذاقل عاديا اديا قراقيا ምንም ችግር ይውልኝ አዲ አለል ወረቀት አይላ አጽዓዳ ሓዳር ገይራ ዮኒ ማኛ አለል ወረቀት ይሉ ካሊት ዘጋ ሓዳር ገይሩ ነብርሎ ዋትስ አ ቢግ ዲል ኖርማሊ እዚስ ካብ ቀደም ነረ ዋላ ጓልጅጅክያ እኮ አዳር ቢሻም ሓራይ ሓዳራይ ተገብሪ ኢላታ ሳም ሓራይ ወልዳት ነብር ላይ ምንም ዓቢ ነገር ይኾነ እዚ ልነበረ እዩ እና አንሕና ብጣዕሚ ለናድ ነገር ሲየብልናይ ኦሬዲ السوق معدني وخم كرني وون اشتن جيجا تليو وتقلعه እና ምንም ብዙሕ ለብለ ይኾነ ላይክ ለናድድ ገለሰ ይኾነ ናሕና ማለት እዩ ለለ ካብ ገባሪና እናትና ወገንስ ኦረዲ ካብ ተገባሪ ይኾና ካብ ገባር ስለልኾና ደስ ክብለና ኢልግባእ እና ኤኒዌይስ ታንክ ዩ ብጣዕሚ عدل سلالة كان نتعب إيه لمس. Thank you. كلام قصر حجة ولنا. أنت بترخص سلام. سامية. قلنا عايز تصرفوا. عمزنا عنا حزب تصرفنا دلنا سوي هزوين صرف. بترخص تقبل لا يكفتر. وريدا. سلام. አንዳንድ ጊዜ እስኪ በአማርኛ እናድርገው። ምክንያቱ ይሄ የአማራና የትግራይ አድርገው ስላቀረቡት ይሄ ነገር በአማርኛ ቢሆን ጥሩ ነው። አንዳንድ ጊዜ ባይዘው ወይ እነዚህ ኒማኛ ይወዳ ምናምን ሌላም ይሄ እነዚህ አማራ ብለው አማራ ስም የሚሸክሉት በሙሉ አጀንዳ ስናደርግ በአማርኛ ብናደርግ ንፋስ አይሰማም። نفاس اسمع نفاس له هو حجي بتي خلها اصل ازغه حجي تبغاله سلازي تايكلكم ديلي قرات حوات
እዚ ጉዳይ ሓደ ዘቆልዓ ኣነ ኣምሓረይቲ ኢለ ኣምነን ምክንያቱ ስትሽማ ዋላ ተሪኹማ ታዲያስ ቲና እዩ ቲና እንታይ ማለት እዩ ማለት ሲ ካብካ ተሪኻይኻ እቲ ፕሮፋይል ዋላ ተሪኻይስ ዋላ ዝኾነ ናይ ኣምሓሩ ዝገልፅ ነገር የብላ እንታይ ንዓና ግን ፅልይት ኣለዋ በቃ ታዲያ ፎር ንምንታይ እቲ ምክንያት ዘይንፈልጦ ማለት እዩ ድሓር ናታ ቆልዓ ክንመፅእ ከለና እታ ቆልዓ ዝገርም ማቹሪቲ ዝገርም በቃ ማለዚ በቃ ዓብ ሰብ ዓይነት ትብላ ብጣዕሚ ትዛረቦ ትፈልጥ ሰብ ዋላ ስምዒታዊት ኮይና ከመይ ትቆፃፀር ነዲያ ብኸመያ ትብዳ ዋላ ተሪኦም ሞሲ ንኩሉ ነቲ ዮኒ ማኛ እሳያ ትከላኸሎ ነይራ ነቲ ኣሌክስ ዝበሃል ወዲ ማለት እዩ በቃ እዲያ ፀሪፍካ ላበየሉ ፀርፍዎ ዝኾነ ኦዲዮ ምፅያትሉ ስኻ نون زيادة خالد تقوليا نعاصر فيها سخا نعايا فروارد غيرات لامبر ندعي خنيلو تحرت أول عب كل نجارة تاريخية بتعم تفوتيها أنت ودي ني أليكس جين أليكس جين إذا قال عنا خمس قبت هيستوري نحيري هم وين هم ست أول عب منهم كم تعركي بحال نجار كم زي بالله وتصير كم تجبر لا ولا حدا عركنت كم زي بالعينات نجاريش لذي ብዙሕ ሰብ ኸ ኣጀንዳ ገይርዎ ኣሎ ናብ ህዝቢ መፅኦም ኣለዉ እንድሕር እዚ ሪሌሽንሽፕ ክቕፅል ኮይኑ ኣሌክስ ሲሪየስ ክወስዶ ክእል ኣለዎ ስኢላ ከም ዝኾነት ዓርኪ ተሸጒጥካ ዓርኪ ኢልካ ብውሽጢ ቀይርካ ኣድሊካ ትቕፅል ኣድሊካ ክትድፎ ዓይነት ነገር እንድሕ ኮይኑ እዚ ነገር እንታ ቆልዓ ክትጉዳእ እያ ምክንያቱ በቲ ዲያስ ኢንዋ ኣሎ በዚ ከዓ እሱም መገዲ እንድሕር ብሕፍዋ እንድሕር ዝኸይድ ኮይኑ ፀገም እዩ ስለዚ ታይክብ ዝደሊ ክቅፅል ምዃኑ እስካዕ መጨረሻ ናብ ሓዳር ክኸይድ ምዃኑ እርግፀኛ ክኾን ኣለዎ በቃ ተቆልዓ ከም ትፈትዮ ምንም ዘማቲ ነገር የብሉን ከማይ ማለት እዩ እንሱ ግን ኣብቲ ንትልቕ ነታዲኣ ኢሉ ጥራሕ ከይኮነስ እንታ ቆልዓ ሓላፍነት ወሲዱ ካብ ገዛ ወፅያናኡ ክትጥርነፍ እንድሕ ጀሚራ ብግልፂ ሓዳር ክንገብር ኢና ኢሉ ክዛረብ ክእል ኣለዎ ካብኡ ከዓ ኣይ ቲንክ ፅቡቅ ገይሩ ህዝቢ ከም ዝድግፎም ኣነ ካብ ዘለኒ ርድኢት ማለት እዩ ታዲያ ግን ኣምሓረይቲ ይኮነት ብሓቂ ማለት ኣምሓርኛ ትዛረብ ስሩ እንትን ኣምሓራ ዝሽቅጥ ናይ ኣምሓራ ፖለቲካ በቃ መጉሓፊ እንትን ይኮይኑ ዘሎ ባይዘው ማንም ሰብ ናኸደ ናብኡ ዝሽጎጠሉ ፀሪፉ ህዝቢ ኣጣፍዩ ህዝቢ ኣቃቲሉ ኣብ መጨረሻ ናብ ኣምሓራ ዝፅግዐሉ ከምኡ ይኮይኑ ዘሎ ኩሎም ቶም ኣምሓራ ትብሎም ዘለካ ፍዕቕ ተቢልካዮም በቃ ገለ በሓደ ጎኖ ኦሮሞ ወይ በሓደ ዋላ ተጋሩ ኮይኖም ዋላ ካብቲ ጳጳስ ናይ ጎንደር ጀሚርካ ተጋርዮም ኮይኖም ተገንዮም ባይዘወይ ስለዚ ኣብቲ ኣምሓራ ዘሎ ኩነታት ብጣዕሚ በቃ ሲሉ በቃ ተጨማልቂ ባይዘው እቲ ኣምሓራ ክልል ክንደይ ፅልኢ ዘትርፍ ዘሎ ባይዘወይ ብሽሙ ክንደይ በዓለገ እዩ ኣብቲ ኦንላይን ወፂኡ በቃ ንትግራይ ይፃረፍ ነቲ ይፃረፍ ንኦሮሞ ጋላ ይብል ግዛዕ ይብል ተረኻዮም ቶም ሰባት ግን ናይ ብሓቂ ናይ ደም ብደም ተመፂኻ ማለት እዩ ብደም ተመፂኻ ኣምሓራ ደም ዋላ ዘይብሎም እዮም መብዛሕትኦም ስለዚ ሓደ ግዜ እሕና ታይና ናብ ውሽጥና እናተቃለስና ናይ ደገ ኣጀንዳ እውን ሓደ ግዜ በምሓርኛ ኣጀንዳ ገይርና ኣጀንዳ ምግባር ክንጅምር ክንክእል ኣለና እዚ ንሶም እንታይ ከየምፁ ታይዶስ ኖ መጀመርታ ኣብ ተረኺኻ ተረኽ እንድሕ ተበሊዕኻ ድሓር ኣክሽን እዩ ዝመፅእ እዚ ኩሉ መከራ ዝኸፈልናዮ ናይ 27 ዓመት ሲሉ ህወሓት ኮፍ ኢሉ ኣብኡ ዓንገረር እናበለ ዝኩሉ ፕሮፓጋንዳ እናተሰርሐ ወይ ነቲ ህዝቢ ክከላኸል ኣይፈቀደሉ ነፃ ሚድያ ሂቡ ወይ ከዓ ባዕሉ ኣይተኸላኸለ ሲሉ በቃ ዘይሽሙ እናተዋሃቦ ኮፍ ኢሉ ናሓርና ሓጊዩ ንሓና መጨረሻ ዝኩሉ ኣደራዕ መፂና ማለት እዩ ስለዚ ኣጀንዳ ገይሮም ክመፁ ከለዉ ሕና እውን ኣጀንዳ ገይርና ግብረ መልሲ ናይ ምሃብ ግዴታ ኣለና ምክንያቱ እቲ ብድቁስ ዘሎ ህዝቢ ብዙሕ እዩ ማለት ሸርሕዮም እንትን ዝልዎ ዘለዉ ዝኾነ ፖለቲካ ክሞቶም ከሎ ግን ትግራይ ፀላእ ገይርካ ምምፃእ ናይ ትግራይ ኣጀንዳ ገይርካ ምምፃእ መተኣኻኸቢ ኢና ኮይንና ዘለና ዝኾነ ሰብ ዋላ ከዚ ተሪቑሞስ ኣዲስ ታይም ዝበሃል ኣሎ ብሓደ ጎኖ ኦሮሞ እዩ ግን በቃ ኣምሓራ ኢሉ መፅኛም ዮኒ ማኛ ወዲ ላስት ኣገው እዩ ኣገው ምዃኑ ይፈልጡ እዮም ግን ናብቲ ናቶም ኣጀንዳ ተኮይኑ ግን ምፅእ ኢሉ በቃ ንኣምሓራ ደግፉ በሎ ይብለካ ንሓደ ብሄር በቃ እዚታት ነገር ኣጀንዳ ክንገብሮም ኣለና በቃ ኣጀንዳ እናገበርናት ዋላ በኣምሓርኛ ክነቃልዖ ክንክእል ኣለና ምክንያቱ እዚ ፕሮፓጋንዳ ሓበሬታ ድሕር ቀዲሙካ ኦዲየንስ ይወስደካ ኣሎ ማለት እዩ እቶም ሰማዕቲሲ ኣተሓሳስቦም ቅይሮ ኣሎ ማለት እዩ ብከይዲ ስለዚ እዚታት ክንፈዝ ዘብልናን ኣብ ብዛዕባ እዞም ቆልዑ ግን ኣነ ኣሌክስ እዩ ክሕተ ዘለዉ ኣሌክስ ቆሪፁ ድዩ ንዛ ቆልዓ ኢሉ ብዕርክነት ድዩ ወይስ
اسكاب حدار كزلقي مغنيات زي يزو فليتو له بعركنا طرح كملس تقوينك قدفا خلالو مغنيات كبد يا بايسو ابا موت السوقان دحر قد يفاسي لنا وخال لما عدو تقوينو نجر حدقاي ما نحلنا انا وين حنا كنحاسو لنا تقول عند حرام الناس وصل وين قل بتقراي بكل هناك نحق زينا من صيغم يبنا ولا فرنجيا ولا تحساسوا ونسرونا عليه النزبالنا يبلان نصيتي ابسرو ولا تتزاروا ولا سي طعميا بقى مالت بقى عليه تاونت غريم وانا حوالا ما تقراي بمخان يطلياتو يلغم الزراو كو زي يبال دي كم زي كبر دي لا غريم ولا مالتي هنا ايتيبيا املاق بوليتيكا نارا بصيو ስለዚህ أنا تقول حلافنا نعوسر قوينا أليكس أو قولنا كنقولينا دحرس كام مجرش حدار غيرو زي ولد لا تقولنا كن كي يبلاشة ويتا كي عنكفة تقرفها خلال ويزيل زي أليكس حدا معالتي كاشا غيرها تنسألنا لك سان عكي طوالي نحقوله نقر سينا بنقرفو يبنا زينا نقرفو نقر يخون صباحة قحفواز نابيري خد أجمالي زعيلن تنكفو زع غيرو أقول قلت قريبوا إذا نقرنا ما نخنس سلزق ولا ودنا كنا معزل خنخل لنا حلافنا تلك هذا وسكوت ديك هذا ولا وفتيات كلا نبعها تلقى بزح مسدات باس هلا مش بزح نقر ولا مستم علي تاوي عند غون كابين ما نجمرها هي تبازل لذا ولا عند حر حلافنا توصل وينها حد نقر بعرك الناس يلغانا حد عمت قلت عمت هيدوس كم زوددوك شو زعتوا وين جين نقر بقلل زملة نقر يخونينا أجندة كنقول لنا يزيد لنا أليكس زياك تقبل خاسامي مسخالات محاستم وينهم كتنقدوا زياك بنتصور كمس آخر له نعوم سأمنا كن نقصد لنا طوالعة وديايا thank you سامي عاركي yeah thank you دابي يدا لو اوكي قال اي خاني زاغوال ندحر زيد ليا خوينو مس كله ابا يسبوا له هجي مسادي كالب كم زبالو مالتيو انت تطلب بمخداو عادي آي تدلونيا سيمبا حجي نسخة عادي تدلونيا سخيني من مالديو أب سوشيال ميديا اللي نسو أوكي كتير كان نسخة حجي عادي خا زيت داليو قال تمر أودو عادي أمسدي يختمرعو أيوة جن حجي مسدي أبا إسوات صباح مسؤول دهر زي مس عن دهر زينا برتايك جابريلا تايك نبر مسألة نبر نسخة ميجر كتفلتي أنا يدلون عادي زيت داليو ساب أنا يدلون سوري ما سخاف لا كم زبال فقرية لهم بعد أنا يدلون من هاي مسلك سيمبا ماكسيمم 3 عامات 4 عامات يا حبيبي وقصان نحزر أيدلون زينا فيلو سيمبا مش نحنا مالت 4 عامات أورنت كهونا بوهلا إنها هون كاد سبال جوش كان يدقنو جن هلون نجار أقوارتنا البزار سلامت أمالسنو جبكا أهون جزي هلكيت هلا بوهلا السو أمنو بيت إن السوق جبتوال ይሄ ነገር አምኖበት እስከገባው ድረስ ማንኛውም ነገር ለሚመጣበት ችሎ ነው መኖር ያለበት። ብቻ ህዝብ አያሰድብ ገባ ህዝብ አያሰድብ እንጂ እንደፈለገ ይሁን ህዝባችንን አያሰድብ። እሷንም ደግሞ ከቤተሰቧ ከህዝቡ አለያይቶ ማለት ነገ ሚታዋት አሁን እንጂ አድርጎባት ብቻ ሚታዋት እንዳይሆን እንበር ካሊ ከምድለይቱ በህይወቱ እንደፈለገ መሆን ይችላል። ህዝባችንን አያሰድብ እንደ ቤት እየገባ ራሱን ችሎ እንደፈለገ ይሁን። ልጅቷንም ደግሞ ከቤተሰቧ ጋር ጣልቶ አያለያያት እንደፈለገ መሆን ይችላል። ደሃኔ ወደስ የ14 ዓመት ልጅ ነው የተጋደለው ለትግራይ ወደስ 11 ዓመት በጣም ትልቅ ሰው ነው። በጣም ትልቅ ሰው ነው። የ14 ዓመት ልጅ ነው ለትግራይ የተዋደቀው። ምንድነው 21 ዓመት ልጅ ህፃን ነው የምትሉት? በጣም ትልቅ ነው። ማሰብ ይችላል። ተሰዶ ወጥቷል። ስደት ደግሞ ትልቅ ዩኒቨርሲቲ ነው ያውቃል። ስለዚህ ልጅቷንም ከቤተሰቧም ከህብረተሰቧም ከማለያየቱ በፊት እሱ የእውነት ይወዳታል፣ ነገ ያገባታል ወይ? አይ ግን ከሆነ ነገ ለኛም ትልቅ ሰበብ ነው ይዞብን የሚመጣው። ካልሆነ ግን ይሄ ቆላዩ ገላዩ የሚባል ነገር የለም። የ14 ዓመት ልጅ ለትግራይ መስዋዕት ሆኗል። ያውቃል፣ ሁሉንም ነገር ያውቃል። ዮኒ ማኛ ቤት የሚያስገባ አልነበረውም። ህዝብ ሊያሰድብ ዮኒ ማኛ ቤት ክራንቻ ምናም እያለ እንደሚሰድበን ያውቃል። እኛ አዲስ አበባ ልጆች አይደለን እንዴ? ቁርጥ አድርገን ሁሉም ነገር ትተን አሁን በዘራችን ለመጣ ነገር ብለን ያቆምነው እሱ ማን ነው? አይ እገባለሁ እነሱ ጋር ደግሞ ካለ ይግባ። ህዝባችንን አያሰድብ፣ እንደፈለገ መሆን ይችላል እሱ በህይወቱ አልለውም። እኔ ግን እናቷን ቢያከብር አምኖበት እስከገባበት ድረስ እናቷን ቢያከብር ባይሳደብ ማለት በቃ አንተ አህያ ሆኜ እኖራለሁ ካልክ አህያ መስለህ መኖር አለብክ። በቃ ይሄ ነው የሚያውቀው። ቴንክ ዩ የቀኔ ላይ ባይዘወይ ብጣዕሚ ሮንግ እንዲ ክትዛረብ እያ ዘለኸኝ أنا حنت جزء بقول عبيتي حنت جزء مين قال من اللي هيدا الانقرات
እናቷ እኮ ናት ሶሻል ሚዲያ ያዋረደች እሷ። እና ሪጀክት ማድረግ ይችላል። ገስ ሲልኩላት ምን ሲልኩላት እዛ ሄዶ በጣም ያውቃል። እዛ ሄዶ እንደሚሰደብ ሊሰደብ እንደሚችል አይደለም በሌላ ነገር። አንቺ ትግራዊ ሲገባ በአማርኛ በአክሰንት እኮ ነው የሚስቁበት። ምንድን ነው? ኦኬ ታንክ ዩ ሓንቲ ግዜ ኣብ ትመላለስ ኣይትውዳእኒ ክንስኽን ንጓራያ ኸባ ቅድሚ ጓራያ ግን ሓደ ግዜ ክነግረካ ኣነ ድሕር ንዓኸ ፍቂረኪ ንዓኸ ፍትየኪ እስኺ ኣደይ ወይ ኖ ኣዴኺ ኮነት ምሳይ ክድቅስ ስኺ ከምሳይ ትድቅሲ ስኺ ከምሳይ ትነብሪ ኣዴኺ ኮነት ትነብር ምሳይ ዋ እንታይኹም ትዛረቡ ዘለኹም ዘይከውን خون زي كل كوي دحر أنا في ريانا حندي مسايد الدرس ما عدينا تعرف لي عدينا تعرف لي كم إذا كفكرك السويد تعرف أنا حاليا السويد تعرف وين بان أي تعرف وين فرقا لا أنت عايز تلزم بلاتو الناس عرفتوا صغير بليا سلزفت هنا لجون سلم يود لا تقط مالتنا بربت ميودات كهنا بزيم بزيم لجون يفلقاتشو ما ودي دحن سخ حجي أنا جيجا أزوله أنا قبل الناس كرديتي قرية قصلي አይተጻረፈ ባይዘው ሰላም ጤና ይስጥልኝ። የትግራ ኢትዮጵያ እንዴት ናቸው? እንግዲህ በአማርኛ ነው የምንቀጥለው የዛሬ